وڏي بجيٽ کان اڳ حڪومت پاران عوام تي پيٽرول بم ڪيرائڻ جو فيصلو، پيٽروليم مصنوعات جي قيمت ۾ 32 رپين تائين واڌ جو امڪان، ڊيزل تي به ليوي 10 رپين تائين وڌائي ويندي. ذريعن جو چوڻ آهي ته پيٽرول جي قيمت 282 رپيا ۽ ڊيزل جي قيمت 295 رپين تائين ٿي سگهي ٿي. وفاقي حڪومت I M F جي شرطن تي تيار ڪيل مني بجيٽ اڄ پيش ڪندي. ناڻي وارو وفاقي وزير اسحاق ڊار قومي اسيمبلي ۽ سينيٽ ۾ مني بجيٽ پيش ڪندو. مني بجيٽ ذريعي 170 ارب رپين جا نوان ٽيڪس مڙهيا ويندا. سڀاڻي تائين ٽنهي ايوانن مان بل منظور ڪرائي منظوري لاء صدر ڏانهن موڪليو ويندو. ڪابينا مني بجيٽ جي اڳ ئي منظوري ڏئي چڪي آهي. صدر پاران آرڊيننس ذريعي مني بجيٽ آڻڻ واري فيصلي جي مخالفت بعد حڪومت بل پارليامينٽ ۾ آڻڻ جو فيصلو ڪيو هو. چونڊن بابت اليڪشن ڪميشن کي بهتر فيصلو ڪرڻ گهرجي، عمران ٽرين ڪيسز ۾ نااهل ٿيو ته ذميوار پاڻ هوندو، گهرو وزير راڻا ثناء الله چيو آهي ته نئين چونڊ ڌرڻن ۽ افراتفريء بدران استحڪام جو سبب بڻجڻ گهرجي، ٻين تي ڪرپشن جا الزام لڳائيندڙ عمران پاڻ رڪارڊ ڪرپشن ڪئي. سجاول ويجهو ڪوهيڙي سبب ڪراچي ويندڙ مسافر ڪوچ ۽ ٽرڪ ۾ ٽڪر، مسافر بس ڪلٽي، عورتن ۽ ٻارڙن سميت 14 ڄڻا زخمي، ستن جي حالت ڳڻتي جوڳي. ملير جي اسٽيل ٽائون واري علائقي ۾ پوليس پاران مبينا مقابلي بعد 5 جوابدار گرفتار ڪرڻ جي دعويٰ، ڦر ٿيل 15 لک رپيا ۽ موٽر سائيڪل هٿ، پوليس موجب فائرنگ جي ڏي وٺ بعد سجاول، امير خان، محمد شاهه، محمد صابر، غلام محمد کي زخمي حالت ۾ گرفتار ڪيو. جوابدارن اسٽيل ٽائون مان پيٽرول پمپ تان 44 لک رپيا ڦر ڪيا هئا. جوابدارن مختلف علائقن ۾ ڏوهه ڪرڻ جو اعتراف ڪيو. وڌيڪ جاچ جاري آهي. ۽ گذريل ڏينهن کپرو ويجهو نارا ڪئنال ۾ ٻڏي ويل ڌنار جو لاش نه مليو، ڌنار خان محمد هنگورو جو لاش ڳوليو پيو وڃي.